شهباز قلندر دمادم مست قلندر علي تا پہلا نمبر حسینی لا لالو تالا حسن دی دا مہاراج قلندر دمادم مست قلندر علی دم دم دمادم مست قلندر علی دم دم دمادم مست قلندر علی دم دم بڑے سر راگ میں بھی ہونا چاہیے دکھیاری توجہ چاہوں گا دکھیاری اپنا درد کس طریقے سے بیان کر رہی ہے رے میں دکھیاری میں دکھیاری دمادم مست قلندر